الحسن العسکری علیہ الصلوۃ والسلام صلوات علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي من ذات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تسكنه ورزقه وتمتعه فيها طويلا یا کشف الکرب عن وجه الحسین علیہ الصلوۃ والسلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا بالفضل العباس علیہ الصلوۃ والسلام رب صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد اللہ واجب بنائی ہے خاندان سیدات مل کے صلوات تلاوت فرمائیں نعرہ تکبیر خالق اکبر کا نام بلند ہے مل کے جواب دے نعرہ تکبیر نعرہ رسالت مل کے بولو حیدری انجلی خون غدیر نو جڑ نہیں بھولیا سنت غدیر ماتمی بولے حیدری حسینیت یزیدیت دو جہان دی سین دے دشمنات اللہ برائے خوشنودی محمد و اہل بیت محمد باواز بلند صلوات دعائے پروردگار عالم تمام عزدارہ دا ذکر پاک اس چرایا قبول اور منظور ساڑھے بزرگان دی پر خلوص محنت توڑے چرایا شہزادی کونین اجر عظیم میرا اللہ عزت مظلوم کربلا دے سکتا جو بیمار ہیں شفائے کاملہ جو مقروض ہیں طرز رہے بھی چوڑا توڑی آمین تو پتہ لگ سی توڑے دل سے کتنی حسرت میرا اللہ ہر ماتمینو ہر عزدار نو کریم کربلا دی زیارت الہی آمین جھگڑے زمانے دیتا مقصد جدا حقیقی حجت اللہ حقیقی آیت اللہ امام زمان دے ظہور سے الہی حجت خدا دا جلدی ظہور فرما اپنی اپنی دعاؤں دی قبولیت وستے خاندان سیدات مل کے صلوات اجازت ہے جی اپنی حصے دی نوکری جارت بسم اللہ الرحمن الرحیم میرا رسول ہمیشہ کمال کرتا ہے عظیم عزدار میرے سامنے تشریف فرمائے 4 سطریں کا جی پڑھنا چاہنا میرے تو پہلے کمال انداز نہ جناب علی عباس عسکری صاحب سیرت نبی پڑھ گئے جتنا انہوں خوبصورت کر کے خطابت کی تھی 4 سطریں کو اندازنا چاہنا میرے رسول ہے کون 4 سطریں عظیم عزدارہ دے حوالے کرنا چاہنا میں عرض کر رہے ہیں میرا رسول ہمیشہ کمال کرتا ہے میرا رسول ہمیشہ کمال کرتا ہے یہ جو بھی کام کرے بے مثال کرتا ہے اور میرے رسول کو شمس و قمر سے مت پہچان یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا ہے میرے رسول کو شمس و قمر سے مت پہچان یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا ہے اور عظیم عزدار میرے سامنے تشریف فرماؤ 4 سطرہ تھوڑے حوالے کرنا چاہنا میں عرض کر رہے ہیں جس مہینے میں نازل ہوئے مصطفیٰ جس مہینے میں جڑ ربیع الاول دا مہینہ چل رہے ہیں جس مہینے میں نازل ہوئے مصطفیٰ اس مقدس مہینے کی کیا بات ہے سبحان اللہ کیا بات ہے تھوڑے سننے عظیم عزدار تشریف فرماؤ پورے دن دی مجلس عظیم عزدار تھوڑے چہرے تے تھکاوٹ محسوس ہی نہیں ہو رہی جس مہینے میں نازل ہوئے مصطفیٰ اس مقدس مہینے کی کیا بات ہے مصطفیٰ مل گئے سب کے دل کھل گئے پیار کے اس کرینے کی کیا بات ہے سبحان اللہ جی احد سلامت رہیں مصطفیٰ مل گئے سب کے دل کھل گئے پیار کے اس کرینے کی کیا بات ہے اگلی سطر توڑے حوالے پہ کرنا دست حیدر میں تھی ایک انگشتری تھوڑے جو بیداروں کو سننا کیا بات ہے توجہ کرنا دست حیدر میں تھی ایک انگشتری جس پہ لکھا ہوا تھا فقط مصطفیٰ دست حیدر میں تھی جس پہ نگی نے لکھے آئی محمد او علی دے کو انگوٹھی آئی دست حیدر میں تھی ایک انگشتری جس پہ لکھا ہوا تھا فقط مصطفیٰ ایک دن کبریا نے علی سے کہا یا علی اس نگینے کی کیا بات ہے ایک دن کبریا نے علی سے کہا یا علی اس نگینے کی کیا بات توڑی کیا بات مولا تو اتھرازی ہوں میرا دل آ رہا ہے ایک نظم دا حکم میرے بھائیوں نے کی تھا تو تلاوت کر لے جناب ایک سلوات باواز بلند تلاوت کر آؤ بسم اللہ
سارے مومنوں یا دی مدد مومن و حسین دے مکانیو سیدہ پاک بی بی تو اجر دے وے ساڑا حیا کرن دیو خوم سمیت مدد کرو اللہ تو اجر دے وے چھوٹے چھوٹے بچن بی بی بارے سنے باواز بلند صلوات اللہم سبحان اللہ صلوات کیسی پڑھو چودہ راضی ہو جائیں اللہ ہے چلی جو عشق چلی جو عشق نبی کی صدا مدینے سے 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 اگر تھوڑے درمیان کسی قسم دی کوئی توحید کریے تھوڑی توحید کندر بھائی ستروں پڑھنا چاہنا جس کے سائیں دی محل گئی چلی جو عشق نبی کی صدا مدینے سے ہر بندے نے لفظی میں مدینہ منورہ دن در بیٹھا میرے سامنے روض رسول چلی جو عشق نبی کی صدا مدینے سے چلی جو عشق نبی کی صدا مدینے سے نظر جہان کو آیا خدا مدینے سے نظر جہان کو حد کسے کمی نے دو بتا جاؤں سے نظر جہان کو آیا خدا مدینے سے ہے کچھ اس لیے بھی مدینے سے پیار ہے ہم کو سطر ضائع نہیں کرنے آدھار کچھ اس لیے بھی مدینے سے پیار ہے ہم کو ملی ہے ہم کو حدیث سے کسا مدینے سے عظیم عزدار تشریف فرماؤ چلی جو عشق نبی کی صدا مدینے سے نظر جہان کو آیا خدا تھوڑ جا بیدار میرا لباس سے بکس ہے نظر خدا کو آیا نظر جہان کو آیا خدا مدینے سے کچھ اس لیے بھی مدینے سے پیار ہے ہم کو ملی ہے ہم کو حدیث قصہ مدینے سے ستروں پڑھنا چاہنا جس تے سائیاں دی مہر لگی ہوئی ہے تو آڑے چکی سے ایک عزدار میں اللہ کربلا لے گیا کربلا دی زواری کی تھی پھر اللہ مدینے بھی لے گیا مدینے گیا روض رسول سامنے ہاتھ بلند کر کے آتا ہے لبیک یا حسین توڑے چکوئی عزدار گیا روض رسول تے حسین دا نام جو چاہیا پھر اس سطر کیڑی پڑی سطر توڑے حوالے پہ کردام نبی کے روض پہ جب یا حسین میں نے کہا نبی کے روض پہ جب یا حسین میں نے کہا دکھائی دینے لگی کربلا مدینے میں دکھائی دینے لگی کربلا مدینے سے دکھائی دینے لگی کربلا مدینے سے دکھائی دینے لگی کربلا مدینے سے سبحان اللہ جی کیا بات ہے تو سنن دی یہ آئی لے آئی دکھائی دینے لگی کربلا مدینے سے اللہ دے ایک نبی انہاں دے کل ایک عصا ہوندا ہے اس عصا نال بڑے کم کر دے آن کوئی تشریح نہیں کر سکتا امام حسین دے عظیم عزدار تشریف فرماؤ سطر پڑھنا چاہنا مدینے سے کیا ملے سنو مدینے میں بیادام جو معجزات حقلی میں خدا کے ہاتھوں میں جو معجزات حقلی میں خدا کے ہاتھوں میں
راضی بیٹھے ہو امام حسین سرکار بہت راضی ہو کریم کربلا کسی کمینے دا محتاج نہ چونکہ میرا دل آدھے تو ایک ایسا موضوع سنا بھی ہے جڑا کم پڑھیا جاتا ہے رسول اللہ دی شادی سنا میں سانا جناب 10 ربیع الاول حضرت محمد مصطفیٰ دی ملکۃ العرب سین دے نال شادی ہوئی وہ میں شادی سنانا چاہتا عظیم عزادار تشریف فرماؤ 4 سطرہ توڑے حوالے پہ کرتا ہوں ہر ابتدا کو آخر اس انجام دے دیا ایک مستند خدائی کا پیغام دے دیا جب طے ہوا خدیجہ سے رشتہ رسول کا خالق نے منہ دکھائی میں اسلام دے دیا ہے شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی ہاں شادی ہے مصطفیٰ دی شادی ذرا شادی علی چہرہ تو لکھو شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی ہاں شادی ہے مصطفیٰ دی اللہ زندگی دراز فرماوے اور سید فرمان بادشاہ صاحب وہ پڑھ دے ہوں گے جیڑا بندہ شادی چپ کر کے بیٹھا رہے وہ بھوکا رہے وہیں دی شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی محبوب کبریا دی جبریل قدسیاں کو دے دعوت منا دی شادی ہے مصطفیٰ مل کے بولو حیدری شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی ہاں شادی ہے مصطفیٰ دی ہاں شادی ہے محمد مصطفیٰ دی شادی ہوئے مومنہ دے چہرے تو مسکانے نہ ہوئے شادی ہے مصطفیٰ دی محبوب کبریا دی جبریل قدسیاں کو دے دعوت منا دی شادی ہے مصطفیٰ دی شادی ہے مصطفیٰ دی دن کی درازو شادی ہے مصطفیٰ دی محبوب کبریا دی جبریل قدسیاں کو دین دعوت ہے توڑی زندگی ہوئے دین دعوت ہے منا دی میں ادھر بکھیا جی پلیز شادی کسے بڑے گھر دی ہوئے نا کہ اس گھر دے دا نوکر ہو میں جیڑا سب تو سینئر ترین نوکر ہوتا ہے پھر وہ دی ذمہ داری بھی بڑی ہوتی شادی رسول دی پہ پڑھدا سب تو بڑے کمی دا نام ہے جبریل آل محمد دے ویڑے دے سب تو بڑے نوکر دا نام ہے حضرت جبریل علیہ السلام اللہ کریم جبریل لو بیادے جبریل جی رب جلیل زمین تے جا میرے محبوب دی ہے شادی شادی دا تائیں کرنا انتظام میرا اللہ کیسا انتظام اللہ جبریل لو بیادے امبے تے آب کوسر دھرتی اتے رچاؤ امبے تے آب کوسر دھرتی اتے رچاؤ شادی تمہیں ہون پڑھنی بارات ون سجاؤ مصداق کے انما دی پھر اللہ نے 2 بیبیاں بلایا ایک شادی مہندی بھی تو ہوندی سطر پڑھنا جانا زدار اللہ کریم
کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں ویکسو میرے علیہ پاس ہے محمد مصطفیٰ دے سارے کمی بیٹھے ہو میں کمی بان کے محمد مصطفیٰ دا رسول اللہ دی شادی پہ بڑھدا تھوڑ جا بیدار ہو کے سننا زیدار اللہ کریم نے دو بیویاں نو بلایا تے کیڑا کام کیتا ہے جنتی لباس گھن کے مریم تے ہوا جاؤ جنتی تے توجہ ہی نہیں مریم تے ہوا جاؤ صلی اللہ کو پڑھ کے حسین کو پوا صلی اللہ کو پڑھ کے حسین کو پوا اچھا مولا تھوڑی زندگی دراز فرمائے دلہن کو بن کے لاؤ مہندی شرم حیا دی شادی رسول اللہ دی چاہیے مالک تھوڑی زندگی دراز فرمائے وہ سطر پڑھنا چاہنا جس تے سائیاں دی مہر لگی ہو یہ شادی رسول دی ہائی کرو سوال نکاح خان کون بنے شیر پڑھنا چاہنا زدار ویکھڑا میرے علی پاس کائنات تو قیمتی شیر تیرے حوالے پہ کردہ اللہ جبریل نو پیا دے بن کے پیام دے جڑ گئی علی بیاں میزبان دی حیثیت ایک وائن کرنا چاہنا ہے کہ نبی دے پتر ایویں رول نہیں جی میں رول گیا دھیاں جگت بادشاہ علی دیاں کہ نبی دے پتر ایویں رول نہیں جی میں رول گیا دھیاں جگت بادشاہ علی دیاں لو منا لیا دعا منگی کرو او شالو بھی یتیم نوے جیندہ بھرا کوئی نوے لو منا لیا دعا منگی کرو جداؤں یتیم ہوئے شالو میں کوئی مارے نہیں لو منا لیا میں ممبر دی قسمیں جے کوئی اس یتیم نو مارے شالہ چھوڑا میرا لا کوئی ہوئے ایک وائن کرنا چاہا 28 سفر کائنات رسول دنیا تک نبی دی دا بھرا کوئی نہیں رو مڈالے ازادار رسول اللہ دے دنیا دے بعد نبی دی مسلمانوں بڑا مارے یہ رسن جانا مسلمانوں کتنا مارے آدھبیاں ہویا زخمی جگر وہ محمد دعویٰ ہوئی قتل حسین بیمائے او دو دیر سڑے ہوئے طاقت لے رہی تڑپ دی سین زہرا تیرا ماتم قبول ہو نوکر میں زدار دو دیر سڑے ہوئے طاقت لے رہی تڑپ دی سین
जड़िया दिया या अली मेरा कोई भियावे। अच्छा बाबा मैं नौकरा मैं प्यादा होया जख्मी जिगर मुहम्मदा ते होई कतल हुसैन दिमाए ओ बंदेर सड़े होए ताक तले रही तड़फ दी सैन। इसकी बड़ी गुर्बत काई नहीं हेलो भी आरबिया कल्ले सैन मड़ी होय उते ताई बलदा उतो लाख गई निजे ससबाए ओ ताई मर्दे दम ताई सैन मड़ी नहीं हाथ पासे तो है कबूलो भी मातमी अज़दार बाबे दा दरबार आई बड़ी पर्देदार आई 4 घंटे खड़ी रही है 4 घंटे दे बाद आदि चाचा सलमान मैं थक पईया अज़दारों कुर्सी नशीना दे सैयदा किवें आई बीबी आदि बाबे दा हक मंगना आया रोमन वाले मैंने मिंबर दी कसम कुर्सी नशीना दे सैयदा कोई गवाए तो लाया अज़दारों मेरी सैन एक हसन दे सर ते रखे दुआ हुसैन दे सर ते रखे बीबी आदि मैंने मेरे पुत्रा दी कसम मैं सच्चे प्यो दी सच्ची धिया कुर्सी नशीना दे सैयदा पुत्रा दी गवाही ना मंजूर है कोई लिखे होया तो लाया अज़दारों मेरी सैन सनद दी करो सवाल सनद नाल मुसलमान की क्या आदा पिया हाथ निकले सनद ओ मिठा मड़की ते जिस दम हसनैन दी मादा ओ है कश्मर मिजाज ने मार के कोड़ा हाथ तोड़ दिता अज़दारों 400 कुर्सी नशीन कुर्सियों पे बैठ रहे मेरी सैन चुप करके बैठी खड़ी रही कुरान दी इज्जत दी कसम है कुर्सी नशीन के बधे है मेरी सैन दे बस वे क्या दे सैयदा तेरा बाबा बीमार आई अज़दारों कुरान दी कसम है मेरी सैन रुनिए बैठ करके आदि मिंबर मेरे बाबे दा है और दरबार मेरे बाबे दा है अज़दारों जालिम के बधे है सैन दे बस वे के बिया दे बाबे एक कमीने दे बद के हसन हुसैन दे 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 बीबी को तमाचा मारिया है बीबी को तमाचा मारे झड़ झड़ टुकड़े जावे ते मुंह पुतरा तो लुकावे नसर गया अज़दार करबला बन गए मैं नौकरा अज़दारों भी गितड़े के आदि मिंबरी मेरे बाबे दे दरबारी मेरे बाबे दे ए जालिम के बदे आए मेरी सैन दे बस वे के बिया दे हे बाबे वाले भलवन माने तेरे प्यो को हाई हिजिया ने सनद को जा पाया एक कमीने दे बद के हसन हुसैन दे दे बीबी को तमाचा मारिया मिंबर दी कसम है आखिरी सतर पढ़ नौकर मैं अगले सतर पढ़ना चाहना रोमन वाले अज़दारा बाबे दे दरबार चुगलिए 40 मुसलमान आए जिन्हां दे हत्थां च नेज़े आए अच्छा बाबा मैं नौकरा मैं लखवरी आखा कुर्सी नशीन अगे वधे आए मेरी सैन दे बस वे के बिया दे हे बाबे वाले भले मन मार तेरे प्यो को हाई हिजिया ने सनद को चाह फाड़िया एक कमीने के बद के हसन हुसैन दे दे बीबी को तमाचा मारिया
नस्ल के जावा मातमी जेड़ा बंदे दा हथ मातम वस्त बने रोवण वाले ज़दारों दो रबीउल अव्वल आई नबी दी थी दा दरवाजा आई 40 मुसलमान आए न जिन्हां दे हत्थां च नेज़े आए एक जालिम अगे वधे आए करो सवाल नबी दी थी दा दरवाजा होया क्या है दर खुला जालिम भाए थल्ले आ गई ज़हराए ताके ओ तूफान जहां लग गया अकबर दी बरछी वांगो ज़ैनब दी दुखिया मालो लोहे दी मेखा लग गया सदा मैं करा हुसैन द मातमी के दी गरीब आई नबी दी दर खुलाई जालिम भाई थल्ले आ गई ज़हराए ताके ओ गुफा जहां लग गया अकबर दी बरछी वांगो ज़ैनब दी दुखिया मानो लोहे दी मेखा लग गया है लोहे दी मेखा लग गया मुसीबत इन दिया उठिया ते सैन दी पसलियां टुटिया मुसीबत इन दिया उठिया नस्ल के जाओ अगर इजाजत दे तो अगली सतर पढ़ना चाह अज़ादारों करो सवाल इन्ना सिर्फ दरवाजा जलाए सिर्फ दरवाजा निने जलाया मैनू मिंबर शबीर दी इज्जत दी कसम नबी दे भिरात भी बड़ा जुल्म कीता ने रोवण वाले अज़ादारों 40 मुसलमान आए जेड़े ताक तो गुजर गए अज़ादारों करो सवाल इन मुसलमाना कीता क्या है